وش اتکے مہروانیں چاروکاں، پلیں چاروکاں۔ دوشی ما ایکس ءَ شتگ اتاں، اودا یک اسپیسے بیگا۔ آ اسپیس ءِ سرحال بلوچ چاگرد ءَ سوشل میڈیا ءِ کارمرز ءُ آئی ءِ تہا گہتری آرگ ءِ بابت ءَ۔ اودا لہتے نوکیں، چونکہ انفارمیشن وارفیئر ءَ ما زانیں، یک انچیں ٹرمے چدو ساری، بلکیں 7 8 سال پیسر یا 5 سال پیسر کارمرز کنگ بوتگ ءَ، ففتھ جنریشن وار۔ ففتھ جنریشن وار ءِ یک مزنیں تیاری کنگ بوتگ ءَ، بلوچستان ءِ نام ءَ، بلوچ ءِ نام ءَ ہزارانی حساب ءَ فیک آئی ڈیز بنائینگ بوتگ اتاں ءُ انگہ استاں، ایکٹیو آں، بلے یک دورے گیشتر ایکٹیو کنگ بوتگ اتاں۔ ءُ اے ادا عمران خان ءِ حق ءَ چونا اے پالیسی یا بگوشے اے ٹرینڈ، اے مردمانی بھرتی کنگ ءُ اے ففتھ جنریشن وار ءِ مجاہدینانی زورگ، اے عمران خان ءِ حق ءَ زورگ بوتگ اتنت کہ عمران خان پاپولر کنگ بہ بیت۔ عمران خان ءِ حق ءَ پی ٹی I ءِ سپورٹراں گیش کنگ بہ بنت۔ بلے چوشکہ بدبہتی ءَ عمران خان ءِ جند ءِ سرکار پروشت ءُ پدا ہمے عمران خان ءِ بگیری ہم کارمرز کنگ بوتاں، ایشانی تہا بازینے در ات۔ آ وت پدا مزنیں مزنیں یوٹیوبر بیتاں، انچو پاپولر کنگ بوتگ اتاں۔ ہمے وڑا بلوچانی بگیری ءَ ہم یا بلوچستان ءِ بلوچ ءِ نیریٹو ءِ کاؤنٹر کنگ ءِ واستہ ہم ہزارانی حساب ءَ انچیں فیکیں آئی ڈیز، انچیں مردم کہ آ باقاعدہ نشتگاں، آ ٹرینڈ جوڑ کناں، آ بلوچ ءِ بگیری ءَ وتی بلوچ ءِ نیریٹو ءِ کاؤنٹر کنگ ءِ واستہ۔ اے واستہ اشانی تہا بازیں آئی ڈیز استاں کہ فیک آئی ڈیز آں ءُ دڑا دڑ کارمرز کنگ بیگ ءَ آں، آہانی ناماں چی، آہانی گپاں چی، آہانی لبز بلوچی ءَ چی زانگ بیت کہ آ بلوچ نہ آں ءُ کجا چی کارمرز کنگ بوگ ءَ آں۔ بلے اشاں ابید مزنیں چینل کہ آ ویریفائیڈ آں، ہمے وڑا مزنیں اکاؤنٹ ہم ایکس ءَ استاں، آ ویریفائیڈ آں، ڈیجیٹل میڈیا آؤٹ لیٹ استاں کہ آ آرگ بیگ ءَ آں، چدو پیسر ہم بلوچستان ءِ نام ءَ، بلوچ ءِ نام ءَ بیتگاں ءُ نوکیں لہتے آرگ بیگ ءَ آں کہ اشانی تہا باقاعدہ مردم زورگ بوتگاں ءُ پٹگ بوتگاں بلوچستان ءِ جتائیں جتائیں کنڈاں جاگہاں چہ۔ ہما مردم کہ چالاک آں، گپ زاناں، آیانی اردو گرامر کمو شر ایں، ہمے وڑ مردم بھرتی کنگ بیتگاں ایز این اینکر ءُ میڈیا ریپریزنٹیٹیو کہ آ بیایاں گپ بجناں ءُ بلوچ ءِ نیریٹو ءَ کاؤنٹر بکناں۔ اشانی سرا دوشی گپ بوگا، بلے ما یک چیزے من مارتا ماس کمیونیکیشن نودربری ءِ بستارا، چونکہ ما دیستا بلوچ ءِ کرا نہ انٹرنیٹ ءِ آ وڑیں سہولتے استیں، نہ الیکٹرانک ءُ پرنٹ میڈیا چوناہا بلوچ ءِ کرا نیستاں، بلے کسانیں کم ءُ باز سوشل میڈیا، مطلب بلوچ ءِ اگہ گراؤنڈ ءَ بلوچستان ءِ تہا نشتہ، آ کجام بزگی ءَ گوں چون، مطلب چنچو مردم ءَ بلوچستان ءِ تہا 100 درسد ءِ تہا چنچو درسد دمگاں انٹرنیٹ ءِ سہولت استیں ءُ چونیں انٹرنیٹ استیں، ہمدا ہم اگاں بلوچ ءِ نیریٹو دیما آیگیں، بلوچ کمو گپ جنگ ءَ ایں ءُ سوشل میڈیا وتارا وتی گراؤنڈ ءِ ریئلٹیاں، راستیاں بیان کنگ ءَ ایں، دیما آرگ ءَ ایں۔ یک مزنیں حدے ءَ بلوچ ءَ ادا سوبمندی رستہ یا بگوشے بلوچ ءَ را اگاں یک اسپیسے است کہ اودا وتی گپ ءَ کت کنت ءُ وتارا ظاہر کت کنت، ہاں، گڑا ہمے سوشل میڈیا ایں۔ بلے بلوچ ءِ نیریٹو ءِ مضبوطی گوشت کنی ایشی ءَ یا راستی، حق ءُ راستی گوشت کنے، چونا بقول ڈاکٹر حنیف شریف ءَ دوشی گپے کتگ۔ ایشی ءَ اگاں ما پروپیگنڈا مزیریں ہم جسٹ ان راستی ءَ بزیریں، چونکہ بلوچ راستیں، حق ءِ سرا ایں، گڑا آئی ءِ گپ دیما آیگیں ءُ دروگ دا چنت پہ چنت ءَ بندگ بی ءُ راست دا چنت پہ چنت ءَ چیر دیگ بی۔ گڑا بلوچ ءِ راستی آیگ ءَ ءُ پدر بیگ ءَ۔ نوں اے راستی ءِ کاؤنٹر کنگ چوشکہ مشکل بیگ ءَ۔ دگہ بازیں محاذ استاں کہ اودا بلوچ ءَ را ٹھیک ٹھاک کاؤنٹر کنگ بیگ ءَ۔ بلے اے اوپینین ءِ یا راستی ءِ میڈیا ءِ تہا، سوشل میڈیا ءِ تہا کاؤنٹر کنگ مشکل بیگ ءَ یا آیان گوں بوت نہ کنگ ءَ۔ پمیشکا آ نوں کاؤنٹر کنگ ءَ گیش یا کاؤنٹر کنگ ءِ ہمراہی ءَ ڈائیورٹ کنگ ءِ یک بلاہیں کارے کنگ ءَ۔ آ زور بچار کہ بلوچ ءِ بابت ءَ اگاں گپے بی، پوسٹے بی، چیزے بی، صدانی کساس، درزنانی کساس کمنٹ کاینت کہ آئی ءَ گوں، او آیانی کمنٹ ءَ گپ ءَ گوں اے پوسٹ ءَ، اے لنک ءَ ہچ وڑیں سیادی نہ بی، بلے انگت ءَ کایاں کمنٹ کناں۔ آ اے واسطہ کمنٹ کناں کہ اگاں یک نیریٹوے تئی گوما کاؤنٹر کنگ نہ بیگ ءَ مزنیں فورسانی گوما، گڑا آ کاؤنٹر کنگ ءِ سرا وتی وہد ءَ زوال نہ کن یا کاؤنٹر کنگ ءِ ہم جہد ءَ کنت، کاؤنٹر کنگ ءِ ہمراہی ءَ آ ایشی ءَ را ڈائیورٹ کنگ ءِ جہد ءَ کن۔ ڈائیورٹ کنت، ہما مردم ءِ جند کہ آ راستی ءَ را بیان کنگ ءَ، آ چہ راہ ءَ برگشی، آئی ءِ دیم ءَ رونگراہ پیداک باں۔ اے سمپلی گپ اے وڑ ءَ کہ ترا ہچ نہ کن، تو ہرچ گپے کنگ ءَ ئے ترا نداری۔ مطلب سنسرشپ ادا نہ بی، کاؤنٹر کنگ ءِ مستریں، کاؤنٹر کنگ تاوان ءَ، بلے کاؤنٹر کنگ ءِ یک فائدہ ایش انت تو دیمے مردم ءَ زان ئے و تو وتی اوقات ءَ زان ئے، پدا تو یک شریں وڑی ءَ گیشتر مستریں لاجک و دلیل و منطقانی گوما کائے و آئی ءِ مقابلہ ءَ کن ئے۔ و تو زان ئے کہ پلانی من ءَ کاؤنٹر کنگ ءَ انت، دیمے فورس آئی ءِ تعداد چنچکیں، آئی ءِ سکت و طاقت چنچکیں، آ ترا یک پروٹسٹے ءَ دارگ ءَ انت، گپے ءَ دارگ ءَ انت، آ ترا کاؤنٹر کنگ ءَ انت، گڑا تو آئی ءِ مقابلہ ءَ وترا گیشتر مضبوط توانا کن ئے یا تو دگہ راہے پٹ ئے۔ یا و تو مزاحمت کن ئے، دوئیں دیم پہ دیم بیتاں، بلے تو زان ئے۔ نی ڈائیورٹ کنگ ءِ تاوان اش انت، نقصان اش انت، ڈائیورٹ کنگ ءَ تو نہ زانگ ءَ کہ ترا چون ڈائیورٹ کنگ ءَ۔ من ایشی ءِ مثال منی ذہن ءَ دوشی ہم ہمے اتکگ اسپیس تہا، مرچی ہم ہمے آیگ ءَ انت کہ تو انفورس ڈس اپیئرنس ءِ سرا گپ کنگ ءَ ئے۔ پہ زور آوار جنگیں بلوچستان ءِ مستریں جیڑہ، ایشی سرا گپ کنگ ءَ ئے۔ چدو پیسر آئی ءَ گوشتگ کہ اے آوار جنگ نہ بیگ ءَ انت، دبئی ءَ رواں کار کناں، افغانستان ءَ رواں ٹپاں۔ تئی کرا ایشی مستریں دلیل و لاجک اے بیتگ کہ بھئی اے ہوں تئی کارے نا، ریاست ءِ کاریں کہ اگاں یک تئی شہری یے دبئی ءَ روتیں ترا بدنام کن کہ من گار و بیگواہ آں، آئی ءَ تو بیار، ہمے مردم کہ درآیگ ءَ آں بیگواہی ءَ پد، اشاں بر عدالت ءَ پیش کناں کہ وتی گپ ءَ بیان بکناں کہ کجا بیتگاں، کجا چہ پیداگ آں۔ نی چارتے ادا اے کاؤنٹر کنگ نہ بیگ ءَ انت۔ گپ عدالت ءِ آیگ ءَ انت، قانون ءِ آیگ ءَ انت، آئین ءِ آیگ ءَ انت۔ نو ظاہر انت قانون ستر یک ملکے ءِ ہرچی بہ بی و جمہوریت ہمینچو لنگ و کور و منڈ بہ بی، پدا بھی ایشان کمکے کلہے پائدہ مظلومان ءَ رسنت انت۔ نی آ چونکا اے نیریٹو ءَ را کاؤنٹر کنگ ءِ ہمراہی ءَ کاؤنٹر کنگ ءَ انت، کاؤنٹر کنگ ءِ ہمراہی ءَ آئی ءِ مستریں جہد ہمیش انت کہ ایشی ءَ را ڈائیورٹ بکن۔ مثال ما نوک انی دیستگ ءَ پرے زیتاں کہ انفورس ڈس اپیئرنسانی کیس سکاں ہائی لائٹ بوتگ ءَ، بلوچ چداں چہ لانگ مارچ ءَ اسلام آباد ءَ شتگ اتاں، اودا و دگہ مظلومیں راج گوں آہاں ہور بوتگ اتاں۔ انٹرنیشنلی سک باز ایشی ءَ را کہ کوریج رستگ ءَ۔ گڑا یک سرحالے، یک موضوعے کہ آئی سرا ہمے نوکیں چینلانی ما گپاں کہ اشاں بنائینتگاں، بلوچ نیریٹو ءِ ڈائیورٹ کنگ ءِ واستہ، کاؤنٹر کنگ ءَ اشاں گوں نہ بیگ ءَ سوشل میڈیا۔ نو ڈائیورٹ کنگ ءِ واستہ اشاں انچیں انچیں اینکر یا میڈیا پرسن یا وتی مناں دانشور نادینتگاں۔ آ نوں اے گپ ءَ نہ کن کہ اے مردم گار آں، بیگواہ آں، اناں۔ کس بی بی سی ءَ یک ڈاکومنٹری بنائینتگ ءَ، ڈاکومنٹری ءَ پد اشانی موضوع تہنا ہمے بیتگ کہ ماہ رنگ، ڈاکٹر ماہ رنگ بلوچے یا بلوچے نہ۔ و اشاں سرجمیں انرجی وتی ہمیشی سرا کارمرز کتگ کہ ڈاکٹر ماہ رنگ و بلوچے نہ، اے بلوچے جندے نہ، اے و لانگو، اے و لانگو بلوچ نہ، آ بارے پلانی ءَ۔ ایشی ءَ ادا پد مئے بدبہتی ہم اے بی یا بگندے مارا ہما رنگراہ ہمینچو تاچیناں۔ ما نوں ایشی ءَ ادا ثابت کنگ ءِ کوشش کنیں کہ پلانی بلوچے، بلوچے نہ، پلانی ہسٹری چی ایں۔ نوں ما چاکر اعظم ءِ دارا رہیں، 500 سال پیسر کوہنیں ہسٹری ءَ کارے۔ او مطلب آئی ءِ لوگ ءِ، فیملی ءِ، آئی ءِ حالت ءَ بیان کنیں، آئی ءِ کسانی چون بیتگ۔ اے ادا چی آئی ءَ مارا ہما مین ٹاپک ءِ سرا، مین سرحال ءِ سرا چی برگشے تو ما برگشتیں و رنگراہاں در اتکیں۔ نوں مارا اے چیز زانگی ایں بلوچ ءَ را کہ اے دار ءِ تہا نہ تہنا تو کاؤنٹر کنگ بیگ ءَ، بلکیں کاؤنٹر کنگ تئی یک حدے ءَ تک گران ایں و اگاں تو کاؤنٹر کنگ بیگ ءَ اے چیز ءَ تو زان ئے، بلے کاؤنٹر ءِ ہمراہی ءَ تو ڈائیورٹ کنگ بیگ ءَ، و اے ڈائیورژن ءِ بابت ءَ تو سرپد بہ بئے۔ و گہتر و بہتر ہمیش انت کہ اے درزنانی حساب ءَ کایاں کمنٹ کناں، اشانی گوما ہچ وڑیں آرگومنٹس، اشانی گوما ہچ وڑیں بحث، اے پرچا تو تئی کرا بارے ڈیٹا داں کہ چنچو وہد استیں، چہ ٹائم انٹرنیٹ استیں، تو کائے یک ٹاپکے سرا، اسپیسے ءَ روئے یا پوسٹے کنے ایکس ءَ یا فیس بک ءَ یک عکسے دئے، نوں تئی سرجمیں انرجی گوں ایشی گوما گپ ءُ بحث کنگ، کمنٹانی توکا کمنٹ در کمنٹ، ریپلائی کمنٹ، ادا کہ تو وتی وہد ءَ ضائع کنے، گڑا تو وتی مین ہما گپ ءِ جند ءَ چہ در کائے۔